مولوی انور کرنبائی رحمت اللہ علیہ، تبنی موتوں سہرٹن خاصن تامان، ام بروٹھی کر تقوا اختیار، ام بروٹھی لگ پنس پانس حساب، تبنی موتوں سہرٹن خاصن تامان، یوہی خالی کران شارمت گامان، یوہی خالی کران شارمت گامان، یچ تومود حضرتی زلجلالان، خدائے لا یزالن تبے مثالان، مسلمان نوجوانو پنن پان بچو، پنن پان نیو تقواس نزدیک، عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ نو کرن بیان، تبن تقوا گو کن کنڈ دار کلو اندر یل گزرن چھ انسان، ات پن یہ دامت سمیٹ، ات پن پلو سمیٹ، گھن نور لگن کنڈن نور لگن کنڈن، یہ گو تقوا، یہ گو پرہیزگاری، یہ گو پن پان بچاؤن تمو ساروی چیزو نش، یم حرام کر ربن، یم حرام کر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، یہ دعوت پیغمبران ادام علیہم الصلاۃ والسلام، قرآن مجید کرن بیان انبیاء کرام علیہم الصلاۃ والسلام متعلق، کذبت ثمود المرسلین، سمود والو جٹلائی پنن پیغمبر، کر اذ قال لهم اخوهم صالح، یلتم بیان کر پنن بھائی صالح علیہ الصلوۃ والسلام، کیا دعوت دسنا، کیا ون الا تتقون، تُہ کیا تقوا کرن اختیار، انی لکم رسول امین، بس اللہ تعالی سن طرف رسول، سن عام رسول، امین رسول، امانت دار، یہ رب چم پیغام کرن بیان، سوئی پیغام چھس تہ تان واتنا، تُہ کرزو تقوا اختیار، یہی دعوت واتن چت متان کائنات کے امام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، قرآن مجید کرن بیان، ارائیت ان کان علی الہدا، کیا تو چھو نوچان، یہ پیغمبر صلی اللہ علیہ وسلم چھو ہدایت اس پر، اور او امر بالتقوی، بیچو حکم دیوان کامیوک تقوہ حکم دیوان، یہ چھو تقوہ تلقین کرا، راوی حدیث چھو بیان کرن عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ، حجت الوداعی کس موقع نبی رحمت صلی اللہ علیہ وسلم کر بیان، پنی سوار پر سوار، زبان مبارکس پر آئے الفاظ، حجت الوداعی کس موقع پر، الا تسمعون، سپن پدی ملٹ، الا تسمعون، الا تسمعون، خبردار تجھو نہ بوزان، تجھو نہ مین کلام کرن سماعت، تجھو نہ مکن گور کران، ایم فرمائی تریلٹ ملفاظ مبارک، تریلٹ فرمانک وجہ اس، تریلٹ فرمانک وجہ اس، سری گسن مکن متوجہ، صحابہ گئی متوجہ، صحابہ آئی نزدیک، ام پچھ نبی رحمت صلی اللہ علیہ وسلم باواز بلند کرن بیان، یارو الا لعلکم لا ترونی بعد عامکم هذا،
میانو یارو میانو صحابو شاید لبیونو نئی وریم پان سندر محمد رسول اللہ یوہی گسن آخری وری آسن یوہی گسن آخری آسن ملاقات شاید لبیون پان سندر نئی وری محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کمتان یارن کر بیان یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تل کیا نصیحت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کم کتن چوکم کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی رحمتن کر بیان صلی اللہ علیہ وسلم گڈ نک الفاظ مبارک اتقوا اللہ ربکم اتقوا اللہ خوزیو پروردگار تمس ربس تی پالن ہار یم ربن تی کھانا چانا چھو پروردگار تمس ربس بن جو کھوچن وال تم سن تکوا کر جو اختیار اتق اللہ اسما کنت یہ تن اسو تتن ربس بن جو کھوچن وال ربس بن جو ڈرن وال رب سم تکوا کر جو اختیار گڈنی کے الفاظ اتق اللہ خوز پروردگار دیم وسنو خمسکم پانچ نماز بن جو پرن وال نہ تکوا حاصل نہ نماز پرن خاطر مسلمان تیار نہ پانچن ٹائمن کھڑا گھنے خاطر مسلمان تیار وجہ کیا وجہ چھ مسلمان چھ پن میراث نش پن وراثت نش دوکھو دو ور یہ دور چل امس معلوم نماز کچا امس معلوم نماز اندر رکعت کچا یہ یم وراثت نش ور زیادہ دور چل امس معلوم اکس انسانس اندر کچا سیل ریڈ بلڈ سیلز کچا وائٹ بلڈ سیلز کچا کتا گھس مقدار آسن یہ امس سوری پتہ مگر اگر نہ معلوم سچس نہ معلوم زکات کر گسن فرض اگر نہ امس معلوم سچس نہ معلوم نماز ہند اوقات نماز ہز رکعت کتا اگر نہ امس معلوم سچس نہ جناز معلوم یہ پڑھا مس ون اس بہ اکس نش تم ڈاکٹر سن کر فون ڈاکٹر ایم بی بی ایس مول صاحب مے کر نانی وصیت مے پر زی جناز مگر مے کر تمن جناز یاد مے چھ جنازہ یاد ایم بی بی ایس سیٹ کڑن چھن آسان نیٹس اندر پنن پان پار کرن چھن آسان یہ چھ ایم کرمت پار مگر جناز چھن یاد کرمت جناز چھن ترجہن ورین یادی جناز چھن ترہن ورین یادی آخری وصیت بوزناون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پانچن نمازن کرجو قدر پانچ نماز بنجو پرن وال بے وصومو شہرکم ماہ رمضان بنجو قدر کرن وال ماہ رمضان بنجو درن وال بے وادو زکات اموالکم پنس مالس دیجو سکے زکا دی امس تو پتہ چھ مال کوتا گو ساسن کر گسس فرض کیا دلیل چھم کرن یہ کہ دیس امس معلوم ہی کر چھ زکات فرض امس معلوم ہی کتس مالس چھ زکات فرض کہ کھ دی زکات ام بت قربایا نبی رحمتن صلی اللہ علیہ وسلم واتی زامرکم پنن امیرن ازو یتا اگر سو غریب یاس اگر صاحب شو غلام یا سیافام امی سجو کرن یتا تمی سجو کرن فرما برداری قرآن حدیث مطابق معروف سجو تعاونوا علی البر والتقوى معروف جو سادہ زنگ جو کڑن نہ نہ یہ ہچنین اسلام یہ ہچنین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تولہ حدیث مبارک اندر پن پان
پن ایمان زن تول ون تول بوزن وول تول مے تکوا اختیار مے پانس نماز بہ زکات دن وول بہ امیرس اطاعت کرن وول مجھے معلوم تی کیا گو بس امہ چیز نش زیادہ دور مجھے مالس ماجہ ہز اطاعت امیر سن گئی کتھا امس پی مالس ماجہ ہند حقوق امس مول مالس تو ماجہ ہند حقوق کرم ضائع مسلمان نوجوانو نزدیک یو اسلام ام برو ہاسبو قبل ان تحاسبو اجتماع اوے موجود یہ ام موجود امو تو یہ پڑو واز اہسا کر پن ڈومیننس ہو کانگریس اندر اتیا اجتماع کر تحصیل اتیا اجتماع کر حلقس یہ امہ موجود یہ امہ موجود یاد پاو چتس پاو پنس پانس حساب لاگو پنس پانس بہ کتن ووت مے کتن آب ووتمت مے ما کسر تل ووتمت سرسی پانس آب مے ما سرسی پانس سہلاب گومت اور مے معلوم بس لاشور اندر مسلمان نوجوانوں واپسی تقوی کریو اختیار.